Technoplanet. Information claire et nette. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما. مرحبا بكم في الحلقة 15 من تعلم مايكروسوفت أوفيس وورد 2016. للإشارة فهذه الحلقة معادة، إذ لاحظت أنني استعملت الوورد 2007 بدل 2016، وبعد البحث والتنقيب وجدت مجموعة من الاختلافات بين أنواع الوورد حتى 2016 نفسها، حيث أني أستخدم نسخة 365 النسخة الكبيرة، وعندما جاءني حاسوب به فقط الأوفيس منفردا 2016 وجدت اختصارات أخرى. لهذا فسنعتمد الطريقة العامة كي تكون الغاية أجود وأفضل. موضوع هذه الحلقة طبعا هو إدراج الصور في الجدول، كيف يمكننا أن ندرج الصور في الجدول. وطبعا سأوضح لكم الطريقة في 2007 أوفيس 2007 وكذلك الطريقة في أوفيس 2016 حتى لا يلتبس عليكم الأمر، خصوصا في إحدى الجزئيات المتعلقة بإزالة التحديد عن أحجام الصورة. إذن دون إطالة أنبهكم بادئ ذي بدء على ضرورة تتبع السلسلة كاملة حتى تستفيدوا إن شاء الله من هذه الدورة إن شاء الله. وفي البداية ننشئ جدول في الأوفيسين، يعني في الوورد 2007 وكذلك 2016، وقد أسميتهما سلفا. إذن التاب Document Microsoft Word édition multiligne, page une section à vide. إذن ما هذا؟ أي نوع من أنواع الأوفيس هذا؟ طبعا لا يمكنكم أن تعرفوه بشكل من الوهلة الأولى إلا بعد استخدام مجموعة من الأمور أو تسمية الوورد بعينه. إذن كيف يمكنني أن أعرف بأن هذا هو الأوفيس 2016؟ ذلك من خلال شريطي التبويبات أو القوائم. إذن Alt Onglet du onglet, accueil onglet sélectionnel L, سهم أيمن، insertion onglet sélectionnel S, insertion. هذه الأكوي وانسرسيون متوحدتان في الاختصار وغيره. إذن مرة أخرى الآن سيظهر mise en page onglet sélectionnel M, Alt M mise en page. هنا mise en page في الأوفيس 2016 ليست لها Alt M، لديها اختصار آخر référence onglet sélectionnel référence. هنا نجد الاختلاف بين الوورد 2016 و 2007، ف 2016 يزيد عن 2006 من حيث القوائم. إذن Alt document Microsoft Word édition multiligne, page Alt نتأكد onglet du onglet développé, accueil onglet accueil يمين، onglet du onglet, insertion onglet عادي sélectionnel S, Alt S يمين، سهم أيمن دائما، dessin onglet sélectionnel J, لاحظوا ديسان غير موجودة في الأوفيس 2007. ثم يمين onglet du onglet développé, conception onglet sélectionnel conception غير متواجدة. أنا للتسهيل قد قمت بحفظ الملف في 2007 والملف في 2016. أنسر تي لقراءة العنوان 2016 لاحظتم قد سميته ب 2016. الطاب document Microsoft أنسر تي Office
Office 2007.doc. أوفيس 2007. هكذا للتمييز وللعمل بسلاسة دون البحث عن شريط القوائم أو التبويبات وغيرها. إذا ننشئ جدولا مكونا من 3 أعمدة و3 أسطر لا يهم. إذا Alt Ribbon page de B I T. touche d'accès rapide. Insérer un tableau dialogue. Nombre de colonnes. نومبر دو Édition كولون عدد الأعمدة أكتب 3 مباشرة. ثلاثة. طاب ثلاثة. Nombre de lignes. نومبر Édition دو لين Cell نكتب sélection. 3. ثلاثة. افتح Sélection. الإدخال. ثلاثة. Office 2007.doc. Microsoft Word. Document Microsoft. نقوم بالحفظ كنترول اس. Alt Document Microsoft Word édition multiligne. Page une section. كذلك Alt B I T. Onglet du B I T. Insérer un tableau dialogue. إذا Nombre de colonnes. Édition للتغيير فقط أكتب 4. أربعة. طاب أربعة. 4 أعمدة 4 أسطر. انتري. Document Microsoft Word édition الحفظ. للإشارة فقد تركت المؤشر على اليسار، وبالتالي العمود الأول سيكون على اليسار، والثاني في الوسط، والثالث على اليمين، وكذلك الرابع بالنسبة لأوفيس 2016 على اليمين. إذن أبدأ بأوفيس 2007 ونقوم باستيراد صورة من الصور. أريد أن أنبه إلى شيء مهم بالنسبة للصور. أقترح عليكم، وهذا العمل سيستفيد منه المبتدئين أكثر منه المتطورين قليلا أو كثيرا، فمن الأفضل أن نضع الصور داخل مجلد أو منفردة في مجلد إيماج المتواجد في المستخدم أو ميزيماج حسب نوع الويندوز، ميزيماج أو إيماج، لأن بشكل تلقائي عندما نبحث من خلال مستكشف الملفات أو مستكشف النظام فإنه يقوم تلقائيا بالبحث عن الصور في مجلد إيماج. أنا أضعه هناك، وكذلك أسمي الصور أو أضع لها تقييما خاصا بي حتى أتمكن من معرفة الصورة التي أريدها بعينها، فوضع التعريف لها يسهل علي الأمر. على بركة الله. أنسرتي. 2016. إذن أتحول إلى أوفيس 2007. الطب. Document Microsoft Word édition multiligne tableau de 3 lignes et 3 colonnes niveau 1 ligne 1 colonne 1 page 1 section 1. بقي لي أمر آخر، فنحن نحتاج التأطير أو التعليم أو التحديد. كيف ذلك؟ فأتنقل بمفتاح الطب إلى العمود الثالث، باعتبار أننا عندما نستخدم اللغة الفرنسية أو الإنجليزية في وضع الصور، مثلا في الصور خاصة الصور المتعلقة بالسيرة الذاتية أو غيرها، فإننا نضع الصورة على اليمين، ويمكنني أن أضعها على الوسط كما يمكنني أن أضعها على اليسار، أو أجعل عمودا واحدا وسطرا واحدا وأضع الصورة حسب اختياري في ملف معين، ملف مكتوب معزز بصور، أحدد المكان والحجم أو حجم الصورة وغيرها. إذن أنا سأضع الصورة في الخلية الثالثة من العمود الثالث من السطر الأول. إذن طاب كولون 2 طاب كولون 3. بالنسبة للأوفيس 2007 العملية بسيطة. Alt S P الاختصار واضح. كيف نصل إليه؟ إذن Alt وكيف نعرفه؟ Document Microsoft Word édition multiligne tableau de 3 lignes et 3 colonnes niveau 1 ligne 1 colonne 3 page 1 section 1. أعطاني أوتي دو تابلو. إذن لتجنب هذا الأمر أتحرك بالسهم الأيسر ثم أتحرك بالسهم الأيمن حتى تظهر لي التبويبات كما أريد دون تحديد. Alt أبحث عن Insertion. Disposition aide sur micro bouton en grille de bouton onglet du onglet accueil onglet sélectionné accueil insertion onglet sélectionné S Alt S Insertion Tab insertion onglet page groupe
Page de garde grille de bouton déroulant sous menu Alt, S, R. طاب Page vierge bouton Alt, S, A. طاب Saut de page bouton contrôle plus retour. Alt, S, E. ثم طاب Tableau groupe. Tableau grille de bouton déroulant sous menu Alt, S, B. ثم طاب. Illustration groupe. Image. Bouton Alt, S, P. لاحظتم Alt S P Image. افتح لي إدخال. Insérer une image dialogue. Nom de fichier. Liste déroulante réduit. Édition Alt plus N vide. مباشرة ماستاب، هذا هو المستكشف. Vue d'éléments à liste. ماستاب. Image enregistrée non sélectionnée ligne 1 colonne 1. لاحظوا إيماج انغجستري، هذا هو مجلد إيماج. أتحرك بالسهم الأيمن أو الأيسر لأنني وضعت مجلدا اسمه إيماج تكنو بلانيت. Image technoplanète ligne 1 colonne 2. هو 2 ذا sur 3. إيماج تكنو بلانيت. أدخل إليه بمفتاح الإدخال. انتبهوا جيدا. Vue d'éléments à liste. Image 01.jpg non sélectionnée ligne 1 colonne 1. 1 sur 9. لدي 9 صور وهم مرقمة: إيماج 01، إيماج 02 وغيرها، نون سيلكسيوني غير محددة. مفتاح المسافة. Espace. Sélectionné. إذا مباشرة الإدخال. Document Microsoft Word édition multiligne. Sélectionné barre oblique. لاحظوا اسمها باغوبليك لأنها هذا القول بمعنى أنها محددة، يمكنني أن أجري عليها أي تغيير أريد أو أشاء. إذا أريد أن أصغر هذه الصورة لأجعل منها 4 سنتيمترات في الطول أو في العلو و4 سنتيمترات في العرض. أبليكاسيون. تحت. Coupe أصعد بالسهم الأعلى Format de l'image. O. إلى تاي et position. Taille. T. تاي عفوا تاي. إذا مفتاح الإدخال. Taille dialogue. طب Hauteur. Édition focalisée Alt plus sélectionné 9,16. أرجع ماستاب. Onglet. Taille onglet sélectionné. لدي تبويبتان: طاي Texte de remplacement onglet و sélectionné. تكست remplacement، بمعنى المكان إن أردت أن أعطيه اسما، التعريف بالصورة. طبعا لا يظهر للناظر وإنما يظهر لي يقرأه لي قارئ الشاشة فقط. Taille onglet sélectionné. طاي. إذا طاي انتبهوا إلي. طاب. Taille rotation groupe. Hauteur. Groupe. Hauteur. Édition Alt plus sélectionné 9,16. العلو 9 سنتيمترات وهو حجم كبير. لن أقوم بأي تغيير إلا بعد أن أوضح لكم أنه علينا أن نزيل التحديد عن إحدى البوطون. طاب. Largeur. Groupe. العرض Largeur. Édition Alt plus R sélectionné 14,65. 14. حجم الصفحة 16 كاملة، وعرض الصورة الآن هي 14. حجم كبير. أنا أريد 4 سنتيمترات في العلو و4 سنتيمترات في العرض. طاب. Rotation. Groupe. روتاسيون. Rotation. Édition Alt plus sélectionné 0 degré. إذا روتاسيون بمعنى الدوران، هي واقفة بشكل عادي. إن أردنا أن نميلها 45 أو 90 أو 75 عفوا أو 180 لقلبها كلية. ينطاب. Échelle groupe. Hauteur. Groupe. Hauteur. Édition Alt plus H sélectionné 43%. لا يهم. Largeur. Groupe. طاب. Large. Proportionnel case à cocher cocher Alt plus P. هذه هي المهمة. proportionnel كازا كوشي كوشي. أعيد قراءتها. Proportionnel case à cocher focalisé cocher Alt plus P. أزيل التحديد، ولاحظوا اختصارها هو Alt P. Espace. Non coché. لماذا هذا البوطون ينبغي إلغاء التحديد عنه، أو لماذا نزيل التحديد عنه؟ حتى نتمكن من التحكم في الصورة في حجم، يعني في علو أو عرض الصورة كما نريد دون تدخل من الأوفيس. إذا أرجع إلى ماستاب، إلى لارجور. Hauteur. Groupe. Taille rotation groupe. Rotation. Groupe. أرجع. Largeur. لارجور العرض Largeur. Édition Alt plus R sélectionné 14,65. 4 4. وماستاب إلى أوتور العلو 4. Hauteur. Groupe. Hauteur. Édition Alt plus 9. sélectionné 9,16 أكتب cm. 4 4. ثم Sélection انتبهوا جيدا. أتحرك بالتاب للتأكد. 4. Largeur. Groupe.
Largeur. Édition Alt plus R sélectionné 4 cm. مازطاب العلو أوتو Hauteur. Groupe. Hauteur. Édition Alt plus E sélectionné 4 cm. 4 سنتيمتر. أرجع بمازطاب إلى أوكي وقد انتهت العملية Onglet. Fermer بنجاح. bouton. Taille d'origine. Rognage gros. Droite. Gros. Haut. Gros. Haut. Édition. فون Droite. Bas. Taille d'origine gros. Fermer bouton. نفتح إدخال Document Microsoft Word édition انتبهوا multiligne. جيدا. Sélectionné barre oblique. بغض للتأكد مرة أخرى أبليكاسيون Coupe épée. أصعد بالسهم أعلى Format de l'image. Taille. T. طاي أنتري. انتبهوا جيدا. أنتظر قليلا. Taille dialogue. Taille dialogue. Onglet. Taille onglet sélectionné. طاب Taille rotation gros. Hauteur. Gros. Hauteur. Édition Alt plus E sélectionné 4 cm. لاحظوا 4 سنتيمترات. طاب Largeur. Gros. Largeur. Édition Alt plus R sélectionné 4 cm. إذا العملية تمت بنجاح. Document إذن Microsoft Word édition multiligne. Sélectionné barre oblique. سيلكسيوني باغوبليك. أخرج بالتحرك بالأسهم. أنزل بالسهم الأسفل. Tableau de 3 lignes et 3 colonnes. Niveau 1 ligne 2 colonne 3 page 1 section 1. أتحرك بالسهم الأيسر. Colonne 2. Nouvelle كولون ligne. 2. أصعد بالسهم الأعلى. Ligne 1. السهم الأيمن لأتحرك إلى الخلية الثالثة. Colonne 3 graphique image 01.jpg. لاحظتم Espace. جرافيك إيماج 01.jpg. لم يقل لي باروبليك. لا يمكنني الآن أن أعدل أو أغير أي شيء إلا إن أنا رجعت بالماوس تاب Colonne 2. وضغطت على التاب. سنسمع باروبليك. Colonne 3 image 01.jpg graphique. جرافيك انسر تاب. انتبهوا جيدا. Document Microsoft Word édition focalisée multiligne sélectionné barre oblique. سيلكسيوني باروبليك. الآن يمكنني أن أحدد أو أن أعدل كيف أشاء وما أشاء. إذا بما أنها هكذا أضعها في الوسط بكنترول أو. سنتري. وهكذا تكون العملية قد تمت بنجاح. ويمكنني أن أضيف ما أشاء أو أغير ما أشاء. المهم هو التحديد أو التعليم ضروري للتحكم في الشيء. إذا أرجو من الله سبحانه وتعالى أن تكونوا قد استفدتم معي بالنسبة للأوفيس 2007. لن يكون هناك تعديل كبير بالنسبة للأوفيس 2016 كما ستلاحظون الآن. إذا التاب. أنسر تي. 2016.doc Word. إذا أنا في أنسر 2016 بمعنى الأوفيس 2016. أتحرك بالسهم الأيمن. كولون 2. أختار كولون 2 فقط اختيار عشوائي ليس إلا. إذا Alt. Onglet du ruban onglet développé. Outils de tableau gros. أبحث عن insertion لتلاحظوا الفرق. Commentaire. Onglet fichier bouton. Onglet du ruban. Insertion onglet sélectionné Alt S3/13. Alt S نفس الاختصار لكن بالنسبة للصورة هناك أمر آخر ستلاحظونه. إذا طاب. Insertion gros. Page de garde réduale S P. Alt S P. Page de garde ليست insertion d'image. Page vierge bouton Alt S G. طاب. Saut de page bouton Alt S S1 contrôle plus retour. طاب مرة أخرى. Tableau gros. Tableau rédual S C ségrité. طاب. Illustration gros. Image réduale S I1. Alt S I 1. Alt S I 1. هذا هو الاختصار بالنسبة لنسخة 365 المتواجدة عندي. ربما ستجدون اختصارا آخر في الأوفيس 2016 كما وجدته في أحد الحواسيب الذي مر معي. إذا مفتاح الإدخال. Insérer une image à partir de gros. C'est appareil. الآن يقول سيت أباغاي لأن الأوفيس 2016 يرتبط أحيانا بالون درايف. ملف التخزين في الون درايف. إذا سيت أباغاي هذا الحاسوب. نعم. مفتاح المسافة. Document Microsoft Word édition multiligne tableau de 4 lignes et 4 colonnes niveau 1 ligne 1 colonne 2 page 1 section 1. Insérer une image dialogue. Nom de fichier. Liste. لاحظتم نفس المستكشف. ماستر. Vue d'éléments liste.
Image enregistrée non sélectionnée ligne 1 colonne 1. كذلك إيماج أونغوجستري، نبحث عن إيماج تكنو بلانيت. Image technoplanète ligne 1 colonne 2. مفتاح 2 sur 3. الإدخال كالعادة. Plus d'éléments liste. Image 01.jpg non أختار sélectionnée آخر ligne 1 صورة. colonne. Photo ta.jpg ligne 3 colonne 1. 9 فوتو sur 9. طه. أصعد. Image 05.jpg ligne 2 colonne 1. إيماج 05. اختاروا إيماج 05. مفتاح، هذه كلها تسميات فقط كما قلت لكم. مفتاح الإدخال. Document Microsoft Word édition multiligne. Sélectionné barre oblique. كذلك Option de disposition, sélectionner habillage du texte et positionnement. sélectionner barre oblique. application 1. Coupe épée. أصعد بالسهم الأعلى. Format de l'image. O. ثم Taille et position. تاي et position. لاحظوا في 2007 يقول تاي، في 2016 يقول تاي et position. مفتاح الإدخال. Mise en page dialogue. Annie les boutons. انتظروا. طب Onglet. Taille onglet sélectionné. أتحرك بالسهم الأيمن. Position onglet sélectionné. بوزيسيون يعني الموقع، ثم سهم أيمن. Habillage du texte onglet sélectionné. أبياج بمعنى أن أزيل اللون أو الشكل، ثم Taille onglet sélectionné. تاي. إذا 3 تبويبات. نهتم فقط بالتاي، هي التي تهمنا. الأمور الأخرى سنرجع إلى مبصر حتى يوضح لنا الشكل بالأبياج وغيرها. طب Absolu bouton radio coché Alt plus E. ثم طب. Hauteur absolue édition sélectionnée 9,02 cm. لاحظوا أبسولي بوتون كوشي لن نتحدث معها، وهنا 9 فاصلة حجم العلو، علو الصورة سنغيره، لكن بعد أن نزيل البروبورسيونيل التي لها اسم آخر قبل البروبورسيونيل واختصار آخر. إذا طاب. Absolu bouton radio coché Alt plus B. كذلك طاب. Largeur absolue Largeur édition العرض. sélectionnée 9,02 cm. كذلك 9 فاصلة. طاب. Rotation édition Alt plus L Rotation. sélectionnée 0 degré. تحدثنا عنها. ثم طاب. Hauteur édition Alt plus U sélectionnée 100%. البورسنتاج النسبة المئوية تحدثنا عنها، لا تهمنا. طاب. Largeur édition Alt plus à sélectionner 100%. العرض بالنسبة للنسبة المئوية. Conserver les proportions case à cocher Alt plus C. اسمها conserver les proportionnels أو les proportions كذا كوشي. نزيل التحديد عنها، نسمعها لكم مرة أخرى. Conserver les proportions case à cocher focaliser cocher Alt plus C. conserver les proportions. إذا مفتاح المسافة. Espace non coché. ثم طاب. Proportionnel à l'image d'origine case à cocher Alt plus O. هذا لم أتحدث عنه في 2007 لأنه إعادة الصورة في وضعها التلقائي لا تهمني. طب Rétablir bouton Alt plus R. rétablir إعادتها إلى وضعها الطبيعي. طب OK bouton. أوكي. Annie les boutons. Tab. Onglet. Taille onglet sélectionné. طب Absolu bouton radio cocher Alt plus E. طب Hauteur absolue édition sélectionnée 9,02 cm. أكتب كذلك 4. 4. ثم طب. 4. Absolu bouton radio cocher Alt ثم plus E. طب. Largeur absolue العرض. édition sélectionnée 9,02 4. 4. و Sélection sur طب. 4. Rotation. Édition. روتاسيون. إذا أرجع بالماستاب. Largeur absolue édition sélectionnée 4. 4 ماستاب. Absolu bouton radio cocher Alt plus B. ثم ماستاب. Hauteur absolue édition sélectionnée 4. لاحظتم بقيت هي 4. لو أنني تركت البروبورسيون أو كما قلت لكم فسنجد تغييرا بين العرض والطول، بحيث أن الأوفيس يتدخل في الحجم حسب ما يريد هو، وهذا ما لا نرغب به نحن. لذلك نزيل التحديد عن بروبورسيون، نزيل عنها التحديد. ثم أوكي ماستاب إلى أوكي هي الأقرب. Taille onglet OK bouton. هكذا. Document Microsoft Word édition multiligne. Sélectionné barre oblique. إذا كما تأكدنا نتأكد من جديد. أبليكاسيون. Coupe épée. أصعد إلى تاي اي بوزيسيون. Format de taille et position. افتحوا الإدخال. Mise en page dialogue. Annie les boutons. طاب. Onglet. Taille onglet sélectionné. ثم طاب. Absolu bouton radio coche. Hauteur absolue édition sélectionnée 4 cm. 4 سنتيمترات كما نحب ونرتضي. Absolu bouton radio coché. ثم Largeur العرض. absolue édition sélectionnée 4 cm. هذا ما نريد. إذا مفتاح الهروب مرة واحدة. Document Microsoft Word. ثم كنترول او لوضع الصورة في الوسط. Barre d'outils. Grille de données. Document Microsoft. Centré. سنتري. وأخرج منها بأسهم. السهم الأيسر مثلا. Tableau de 4 lignes et 4 colonnes niveau 1. إذا Alt كنترول والسهم الأيمن. Colonne 3. ثم Colonne 4. كولون 4. Colonne 3. أرجع أزيل أصبعي من Alt كنترول وأتحرك بالسهم الأيسر. Nouveau
Nouvelle ligne. Colonne 2. Nouvelle ligne. Graphique, une image contenant texte, description générée automatiquement. Espace. جرافيك صورة كما Barre de قال. graphique, colonne 1. ثم Nouvelle ligne. Nouvelle ligne. Nouvelle ligne. Ligne 2. ليني 1. Ligne 1. Vide. لاحظوا Alt Control 1. Bordure de tableau. Bordure de إذا tableau. السهم الأيمن Alt Colonne Control. 2 graphique, une image contenant texte, description générée automatiquement. لاحظتوا التعريف بشكل تلقائي وأنا في الصورة بشكل عادي. إذا ماج تاب. Première cellule. Colonne 1. تاب. Colonne 2 une image contenant texte, description. إذا أنسر تاب سيقول لي باغوبليك لأنها قد تم تحديدها. Document Microsoft Word édition focalise et multiligne sélectionné par oblique. إذا أبليكاسيون Coupe épée. كذلك. Nouveau commentaire E. Propriété du tableau. R. Orientation du. Nouveau coupe épée. Copier C. Insérer. Supprimer. Fraction. Style de. Orientation. Propriété. Nouveau commentaire. Coupe épée. Copier C. Insérer. Supprimer les cellules. Document Microsoft Word édition نتحرك. multiligne. Sélectionné barre oblique. sélectionner باغوبليك. أبليكاسيون. Coupe épée. Nouveau commentaire E. Propriété du tableau. Orientation. Style de bord. Fractionné. Supprimer les. Insérer. Copier C. Coupe épée. Nouveau commentaire. Propriété du tableau. لم يعطيني إمكانية في إعادة التغيير عنها. لا أدري لماذا. Tableau de 4 lignes et 4 colonnes. Niveau 1, ligne 1, colonne 3, page 1, section 1. Colonne 2. Nouvelle ligne. أنسر تاب. Document Microsoft Word édition focalise et multiligne graphique. Une image contenant texte, description générée. إذا أبليكاسيون نرى. Couper mon liste. Nouveau comment. Lien réduit. Propriété du tableau. Orientation du. إذا لم يعطيني أن أتحكم فيها من جديد ولا أدري لماذا. أعيد الكرر. تاب. Colonne 3. ماج تاب. Colonne 2. Une image contenant texte, description générée automatiquement graphique. أبليكاسيون. PP. Nouveau commentaire E. Propriété du. إذا هنا لاحظوا معي ينبغي أن نكون دقيقين في العملية. بعد أن نخرج من الصورة بالأسهم فلا يمكننا العودة إليها في 2016 وبالتالي العملية ينبغي أن تكون دقيقة من البداية. إذا أتمنى أن يكون التسجيل واضحا وجليا بحيث تستفيدون منه في أعمالكم واشتغالاتكم. سبحانك اللهم أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك والسلام عليكم ورحمة الله وبركاته.